ورحمة الله وبركاته. معكم سمو الوزير من قناة جوال المحترفين. اليوم معنا شرح عن البرنامج هذا. طبعا هذا البرنامج وظيفته اولا بامكانك اغلاق اي تطبيق. طبعا عند تغلقه تنغلق عنه الشبكة، ينغلق حتى ينحذف من الهاتف. يعني بمعنى ما فات هذا البرنامج، انت عندك مجموعة من البرامج، عندك في الهاتف كثير من البرامج وتريد التخلص منها، بس تريد ان تسترجعها في وقت لاحق. فهذا البرنامج مفيد جدا. مثل BB، ناخذ ال BB فقط بوضع tick، بوضع علامة القفل، ترى الحين لا يوجد ال BB، فقط 2 BB. أترون لا يوجد ال BB إلا فقط BB العادي و BB 2. عندما تريد استرجاعها فقط، عند فقط ما تريد استرجاعها تذهب هنا، تضع هكذا هكذا، الآن تم الاسترجاع. ترون هذا هو ال BB، تم الاسترجاع. تستطيع أي برنامج آخر أو لعدة برامج في نفس الوقت. تستطيع كمثل لو مثلا أنت تريد إخفاء بعض البرامج في أوقات محددة، هذا البرنامج يفيدك جدا. يعني ليس بمعنى أنه يقوم بإلغاء التثبيت، لا، ليس يقوم بإلغاء التثبيت، فقط يقوم بإخفائهن وقطع عنهن. سب ما لازم فعلا، بنشوف شغال مرة. okay، بإمكانك الآن هذا البرنامج، هذا اسمه موجود على اليوتيوب، على الانترنت، بإمكانك تحميله. وشكرا على حسن المتابعة. كان معكم سمو الوزير من قناة جوال المحترفين.